بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ فرمائنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ شمارا درستانا یک ذمہ داری دیگ بیتا و ہر یک ذمہ دار مردمارا چہ آئی ذمہ داری جست بی، انچو کہ یک مردارا چہ آئی جن چکانی جست بی و جنارا چہ مردے و آ لوگوالانی جست بی۔ و ہمے ڈولا یک بادشاہیارا، یک حکومتیارا وتی عوام بارے جست بی۔ و یک بادشاہ و یک حکمران ذمہ داری ہمشی کہ وتی عوام مسئلہ و مسائل بزاں و آیاں حل بکاں و آئی جان، آئی مال و آئی عزت حفاظت ذمہ داری آ حکمران و حکومت سرا ایں۔ بلے ای کجام انصافے کہ یک مردمے وتی حقا لوٹگیں، وتی جائزیں حقا لوٹگیں، وتی جائزیں مطالبہ کنگیں پہ حکومت گوما، پہ بادشاہ گوما کہ تو ای دگرانا، آدگہ قوم و آدگہ صوبایانا ای سہولت تو داتگاں و تو مئے بلوچستانا نہ داتگاں اور نہ دئیگے ارادہ دارے۔ اصل حکومت ذمہ داری ہمشی کہ آ مسئلہ مسائلاں حل بکاں و آیاں گوش بداری۔ آ مسئلہ حل کنگ وتی جاگہ، تو آ مسئلہ ہشکنگا تیار نہ، بلکہ تو آ بلوچ عوامارا وتی ظلم و زیادتی شکار کتا و تو وتارا یک مسلمان ریاستے گوشے۔ بیا ریاست مسلمانین چی ڈولے؟ آ ابوبکر، عمر، عثمان اور علی رضی اللہ تعالی عنہ دور بیتا کہ یک یکی لوگا شتگاں، وتی عوام آئینی مسئلہ جست کتگنتے و مسئلہ حل کتگنتے۔ او مئے مطالبہ چی بیتا اے گوار و براتانی کہ یک آن لائن کلاسے چالو اے سجے دنیا توکا، بلے مئے بلوچستان توکا ہستے کہ انٹرنیٹ سہولت نیستے۔ مطالبہ ہمے بیتا کہ اے آن لائن کلاسزانی واسطہ مئے واسطہ یک سہولتے فراہم بکن، پرچا کہ مئے بلوچستان ءِ ماحول انچوشی، حالات انچوشا کہ بلوچستان ءِ 90% علاقہ یعنی توکا انگا تک انٹرنیٹ نیستے۔ گڑا چے ڈول مئے قوم، مئے مسلمان، مئے برات، مئے گوار چے ڈول وتی اے تعلیم ءَ دیما ببراں؟ او ای یک باز کسانیں مسئلہ ایں، ای یک باز کسانیں مطالبہ ایں، بلے بید کہ تو اے مطالبہ ءَ حل بکنے، تو کائے بلوچ قوم ءِ سرا، بلوچ اسٹوڈنٹانی سرا، مئے گوار و برات، مئے گوار ڈاکٹر ماہرنگ بلوچ اور آدگہ گوارانی سرا تو ظلم و زیادتی بکنے، ای آ مسئلہ حل نئیں۔ ای تو یک ظلمے کنگا ئے۔ او ظالم، ہشکاں اللہ سبحانہ و تعالی قرآن توکا تئی بارے چی فرمائنی؟ ومن یظلم منکم نذقہ عذابا کبیرا۔ کہ شمئے توکا چہ ہر یکی بھی ظلم کن، آئی واسطہ یک مزنیں عذاب اللہ سبحانہ و تعالی طرفا چہ تیاری و ایری۔ اسلام اتکا مسلمانانی سرا، مردمانی سرا ظلم و زیادتیاں دیر کنگے واسطہ، بلے تو کائے، تو وترا مسلمان حکمران و مسلمان حکومت گوشے، او تو کائے ہمے مسلمانانی سرا ظلم کنے؟ ای مظلوم سرا ظلم کنگا چہ ببچ۔ اتق دعوة المظلوم فإنها ليس بينها وبين الله حجاب۔ مظلوم بددعا چہ ببچ، پرچا کہ مظلوم بددعا اور اللہ سبحانہ و تعالی درمیانا ہچ پردہ نیستے و اللہ سبحانہ و تعالی آئینی دعاہاں زوت قبول کن۔ او ظالم، تو ای دنیایا بلکہ تو بچے و درکائے، بلے آخرتا اللہ سبحانہ و تعالی دیما تو چے جواب دئے کہ آخرتا اللہ سبحانہ و تعالی عذاب ترا بگی آ ٹیما۔ و دعائیں اللہ سبحانہ و تعالی کرا کہ اللہ سبحانہ و تعالی مئے قوم برات و گوارانی جان و مال و عزت حفاظتا بکن۔